أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أصبع الإشارة ما وضع ليدل على مشار إليه، وهي خمسة ألفاظ لستة معان، وذلك ذا للمذكر وذان وذين لمثناه، وتا وتي وذي وتيه وذيه، وذي وتيه وذيه للمؤنث، وتان وتين لمثناه، وأولئك بالمد والقصر لجمعهما، وقد يلحق بأوائلها هاء التنبيه، نحو هذا وهذان وهؤلاء، ويتصل بآخرها حرف الخطاب، وهو أيضا خمسة ألفاظ لستة معان، نحو كاكما كم كي كن. فذلك 25. الحاصل من ضرب خمسة بخمسة، وهي ذاك إلى ذاكن، وذانك إلى ذانكن، وكذا البواقي. واعلم أن ذا للقريب، وذلك للبعيد، وذاك للمتوسط. بۇ بىر پەسلىدۇر. ئىسىم ئىشارەت ئانداق بىر نەرسىدۇركى، قويۇلدى ئۇ نەرسىنى، تاشۇكى ئۇقتۇرسۇن ئۇ شۇ نەرسە، مۇشارۇن ئىلەيھىنى ئۇقتۇرسۇن. ئۇ ئىسىم ئىشارەت بەش لەپزىدۇر، ئالتە مەنى ئۈچۈن. ۋە شۇ زا مۇزەككەر ئۈچۈندۇر. ۋە زانى ۋە زەينى مۇزەككەرنىڭ تەسنىيىسى ئۈچۈندۇر. تا، تى، زى، تىھ، زىھ، تىھى ۋە زىھى مۇئەننەس ئۈچۈندۇر. تانى ۋە تەينى ئۇ مۇئەننەسنىڭ تەسنىيىسى ئۈچۈندۇر. ۋە ئۇلائى مەد ۋە قەسىر بىلەن شۇ مۇزەككەر مۇئەننەسنىڭكى جەمئىيسى ئۈچۈندۇر. بەزىدە قوشۇلىدۇ شۇ ئىسىم ئىشارەتنىڭ باشلىرىغا تەنبىھنىڭ ھاسى، ھازا، ھازانى ۋە ھائۇلائى دېگەنگە ئوخشىغان. ۋە گاھا تۇتىشىدۇ شۇ ئىسىم ئىشارەتنىڭ ئاخىرلىرىغا ھەرپ خىتاب. بۇ ھەم بەش لەپزىدۇر، ئالتە مەنى ئۈچۈن. كە، كۇما، كۇم، كى، كۇننە دېگەنگە ئوخشىغان. پەس مۇشۇ 25تۇر. ھاسىل بولغۇچى بەشنى ئۇرۇشتىن بەشكە. بەشنى كۆپەيتىشتىن بەشكە. مانا بۇ 25ى زاكىدۇر زاكۇننىغىچىلىك ۋە زانىكىنى ۋە زانىكەدۇر زانىكۇننەگىچىلىك ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر قالغانلىرى. ۋە بىلگىن شۇنىكى جەزمەن زا يېقىن نەرسە ئۈچۈندۇر. ۋە زالىكە يىراق نەرسە ئۈچۈندۇر. ۋە زاكە ئوتتۇرا ھال نەرسە ئۈچۈندۇر دەيدۇ. بىز ئەمدى ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى ئىككىنچى بابنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. ئىككىنچى باب ئىسىم مەبنىنىڭكى ئۈستىدە ئىدى. يەنى ئەرەب تىلىدا ئىسىم مەبنى سەككىز دانە بولاتتى. يۇقىرىدا سەككىز ئىسىم مەبنىنىڭكى بىرىنچىسى زىمىر، ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئىككىنچىسىگە كەلدۇق. ئىككىنچى ئىسىم مەبنى ئىسىم ئىشارەت. مانا ئەرەب تىلىدىكى مۇشۇ ئىسىم ئىشارەتمۇ ئىسىم ھەم مەبنىنىڭ قاتارىدىچۇ بولىدۇ ئەمدى. يەنى ئۇنىڭغا ھەر قانداق بىر ئامىل كىرسە، ئۇ ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. بۇ نېمە بۇ؟ ئىسىم مەبنى. ئەمدى بۇ ئىسىم ئىشارەتمۇ شۇ. ئۇنىڭغا ھەر قانداق بىر ئامىل كىرىدىكەن، بۇنىڭغا ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ئاخىرىدا ئۆزگىرىشچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئىسىم ئىشارەت دېگەن نېمە؟ مانا ئەسما دېگەن مۇزاپ، ئەل ئىشارەتى نېمە؟ مۇزاپۇن ئىلەي. يەنى ئىشارەت قىلىشنىڭكى ئىسىملىرى دەيدۇ. ئەمدى ئىشارەت دېگەن بىر ئادەمگە نىسبەتەن ھەر خىل بولىدۇ. كۆزى بىلەن قىلىدۇ، بېشى بىلەن قىلىدۇ، قولى بىلەن قىلىدۇ. مەسىلەن، قولىدىكى بەزى نەرسىلەر بىلەن قىلىدۇ، يۈزى بىلەن قىلىدۇ دەيلى ئەمدى. يەنى بۇ ئىشارەتنىڭكى نېمىلىرى جىق. ئەمما شۇ ئىشارەتنى بىلدۈرىدىغان بىر نېمە بار؟ ئىسىم بار. مەسىلەن، ئۇ نېمە بار؟ مانا ھازىر دەيدىغان ھازا. مانا ھازا دېدۇق. مەسىلەن، زاكە دېدۇق، ھازىھى دېدۇق. بۇ ئىسىم ئىشارەت، يەنى بىر گەپ قىلغۇچى، ئىشارەت قىلغۇچى ئادەمنىڭكى ئىسمى نېمە ئۇ؟ ھازا. يەنى ئۇ ئادەم ئىشارەت قىلغۇچىدە ئەمدى مۇنداق قىلىدۇ، يا قولىنى ما بۇ دەيدۇ مەسىلەن. بۇ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئاشۇ بۇ دېگەن ئىشارەت نېمە بولدى؟ قولنىڭ ئىشارىتى بولدى. قولنىڭ ئىشارىتى بولغاندىن كېيىن شۇ ئىشارەتنىڭ ئىسمى نېمە دەيدۇ؟ مۇتەكەللىم ئاغزى چىقىرىپ ھازا دەيدۇ. يەنى بۇ دەيدۇ. مانا مۇنداق قىلدى، ئىشارەت قىلدى. مانا مۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئىسمى ھازا ئاغزىمىز چىقىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ئىسىم ئىشارەت. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇ ئەنە. مانا بۇنى بىز نېمە دەيمىز ئەنە؟ ئىسىم مەبنى دەيمىز. خوش. ئانداق بولغاندىن كېيىن ئىسىم ئىشارەت دېگەن نېمە دەيدۇ ئەمدى؟ ئىسىم ئىشارەت بىر ئىسىم بولۇپ، بىر نەرسە بولۇپ، ئۇنى مۇشارۇن ئىلەيھىنى ئۇقتۇرسۇن دەپ قويۇلغان نەرسە. يەنى ئىشارەت قىلىنغان نەرسە. يەنى مۇتەكەللىم ئىشارەت قىلغۇچى. مۇتەكەللىم يەنە بىر تەرەپكە مۇنداق قىلغاننىڭ ئۆزى ئىشارەت قىلىنغان نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ ئىشارەت قىلغۇچىنىڭكى ئىشارەت قىلىنغان نەرسىنى ئۇقتۇرسۇن دەپ، بۇ ھېلىقى ئىسىم ئىشارەتنى شۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ۋازى بولغان ئەرەب تىلىنى، يەنى مۇشۇ ھازانى، تىلكەنى قويغان ئادەم، مانا شۇ مەقسەتتە نېمە قىلدى؟ قىلدى، قويدى دەيدۇ ئەمدى. مانا بۇنى ئىستىلاھتا نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم ئىشارەت دەيمىز ئەمدى. مانا بۇ ئىسىم ئىشارەت بەش لەپزىي بولىدۇ، ئالتە مەنى ئۈچۈن. لەپزىي بەش، ئەمما مەنىسى قانچە؟ ئۇنىڭكى ئالتە مەنى چىقىدۇ دەيدۇ. چۈنكى ئالتە مەنى ئۈچۈن دېگىنى لەپزىي بەش. ئەمدى مۇزەككەرنىڭكى تەسنىيىسى بىلەن مۇئەننەسنىڭ تەسنىيىسى ئىككىلىسىنىڭكى لەپزىي بىر. بىر بولغاندىكىن شۇڭا ھېلىقى تەسنىيە ئۈچۈن كەلگەن ئىسىم ئىشارەتنىڭكى ئۆزىنى مۇزەككەرگە ئىشلەتكەندەك، ھەم ئۇ يەنە بىر مەنى بولغان مۇئەننەس ئۈچۈنمۇ نېمە قىلىنىدۇ؟ ئىشلىتىلىدۇ. شۇنىڭ بىلەن قانچە بولىدۇ؟ يەنى بەش لەپزىي بولىدۇ. مۇزەككەر ۋاھىد، تەسنىيە، ئاندىن كېيىن جەمئىي. ھە. بۇ ئۇنداق ئەمەسكەن. مۇزەككەر، ئاندىن كېيىن نېمە؟ تەسنىيە، مۇئەننەس ۋاھىد، مۇئەننەس تەسنىيە. بۇ تۆت بولدى. ئاندىن كېيىن بۇ تۆتنىڭكى ئاشۇ ھېلىقى مۇزەككەر ھەم مۇئەننەس ئۈچۈن نېمىسى بار؟ بىر لەپزى بار. ئۇ ئۇلائى. مانا بەش لەپزى بولىدۇ دەيدۇ. بۇ ئۇلائى دېگەن ھەم مۇزەككەر ئۈچۈن، ھەم مۇئەننەس ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن لەپزى بەش، مەنىسى نېمە ئۇ؟ مانا مەنىسى ئالتە بولغان بولدى. بىز ھېلىقى تەسنىيە ئوخشايدۇ دەپتۇق. بۇ تەسنىيە مانىڭكى ئىسىم ئىشارەتنىڭكى تەسنىيىسى بىلەن مۇزەككەرنىڭكى تەسنىيىسى، مۇئەننەس تەسنىيىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، لەپزى ئوخشىمايدۇ. مانا بۇ ئالتە لەپزى، يەنى بەش لەپزى، بەش مەنا، ئالتە مەنا دېگەن زا مۇزەككەر ئۈچۈن. ئەسلى زا دېگەن ئىسىم ئىشارەت يالغۇز مۇشۇ. ئەمدى زانى ۋە زەينى دەپ كېلىدۇ، بۇ مۇزەككەرنىڭكى تەسنىيىسى ئۈچۈن. ئەمدى زانى دەپ كەلسە، رەپئىلىك ھالەتتە تەسنىيە بولغاندىن كېيىن، تەسنىيە بولغان ئىسىم رەپئىلىك ھالەتتە ئېلىپ بىلەن بولىدۇ، زانى بولىدۇ. زەينى دېگەن نەسب جەرلىك ھالەتتىچۇ بولىدۇ ئەمدى، رەجۇلەينى دېگەندەك، مانا مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ئىككى. ئەمدى تا، تى، زى، تىھ، زىھ، تىھى ۋە زىھى دېدۇق. مانا مۇشۇ يەتتە دانە لەپزىي ۋە باركەن مۇئەننەسنىڭكى ۋاھىدلىرى ئۈچۈن ئىشلىتىدىغان ئىسىم ئىشارەتتىن. مانا بۇلار مۇئەننەس ۋاھىد ئۈچۈن بولىدۇ. ئەمما تانى، تەينى بولسا بۇ مۇئەننەسنىڭ نېمىسى ئۈچۈن بولىدۇ؟ تەسنىيىسى ئۈچۈنچۇ بولىدۇ. تانى دېسەك رەپئىيلىك ھالەت، تەينى دېسەك نېمە؟ نەسب جەرلىك ھالەت بولغان بولدى. شۇنىڭ بىلەن بۇ قانچە؟ تۆت. مانا ئۇلائى مەد بىلەن كېلىدۇ. مەسىلەن، ئۇلائى دەپ. ھەم قەسىر بىلەن كېلىدۇ، يەنى مەدسىز. قانداق كېلىدۇ؟ ئۇلا دەپ كېلىدۇ. مانا بۇ مۇزەككەر ۋە مۇئەننەسنىڭ نېمىسى ئۈچۈن بولىدۇ؟ جەمئىيسى ئۈچۈن بولىدۇ. لەپزى بەش بولدى. مەنىسى قانچە بولدى؟ مانا ئالتە بولدى دەيدۇ ئەمدى. يەنە بەزىدە قوشۇلۇپ قالىدۇ شۇ ئىسىم ئىشارەتنىڭ باش تەرىپىگە تەنۋىننىڭ ھاسى. مەسىلەن، ھازا. ئەسلى ئىسىم ئىشارەت نېمە ئىكەن؟ زا. زا بولغاندىن كېيىن بۇنىڭكى بېشىغا ھامۇ نېمە قىلىپ قالىدۇ؟ بەزىدە قوشۇلۇپ كېلىپ قالىدۇ. ھا نېمە دەيمىز ئۇنى؟ تەنۋىننىڭ ھەرپى دەيدۇ. ئەمدى بەزىدە دەپتۇ. ئەمما بەزىدە ئەمەس، ناھايىتى جىق مۇشتاق كېلىدۇ. بىز كۆرگەن ئىسىم ئىشارەت ھەممىسى مۇشتاق كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ھا دېگەن ھۇرۇپ تەنبىھ دەيمىز. ئەمدى بۇ چۈنكى مۇخاتەپكە ھېلىقى قاراتقان گەپ بولغاندىكىن شۇ مۇخاتەپنى ئاگاھلاندۇرىدىغان گەپ. ھازانى، ھائۇلائى دېگەن ئوخشىغان. مۇشتاق نېمە قىلىپ قالىدۇ؟ قوشۇلۇپ چۆكۈپ قالىدۇ دەيدۇ. بولمىسا زانى، ئۇلائى ئەسلى. ۋە يەنە شۇنىڭدەك قوشۇلۇپ قالىدۇ بۇ ئىسىم ئىشارەتنىڭكى ئاخىر تەرەپلىرىگە خىتابنىڭ ھاسى تېخى. خىتابنىڭ ھاسىمۇ قوشۇلۇپ قالغان ئىشچۇ بار دەيدۇ. مەسىلەن، نېمە؟ زاكە، تىلكە دېسەك، ئاشتا نېمە قىلىپ قالىدۇ؟ قوشۇلۇپچۇ قالىدۇ ئەمدى. بۇ خىتابنىڭكى ھەرپى ھەم بەش لەپزىي بولىدۇ، ئالتە نېمە ئۈچۈن؟ مەناچۇ ئۈچۈن دەيدۇ ئەمدى. مانا مەسىلەن نېمە؟ كە، كۇما، كۇم، كى، كۇننە. مانا بۇ كۇما دېگەن بۇ ئەسلىدە مۇزەككەر مۇئەننەسنىڭ تەسنىيىسى ئۈچۈن بولىدۇ يەنى. كۇما دەپ كەلسەك مۇئەننەسنىڭكى نېمىسى بولغان بولدى؟ تەسنىيىسى ئۈچۈن بولغان بولدى. بۇ يەردە لەپزى بەش، ئەمما مەنىسى قانچە؟ ئالتە بولىدۇ. مانا بۇ 25 بولىدۇ. شۇنداقمۇ؟ 25كە ھاسىل بولغۇچىدۇ ئۇ بەشنى بەشكە كۆپەيتىشتىن. مانا بەشنى بەشكە كۆپەيتسەك قانچە؟ بەش كەرە بەش، 25 لەپزىچۇ چىقىدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا يەنە بەش لەپزى دېدۇق يا. بەش لەپزى ئالتە مەنە ئۈچۈن ئىسىم ئىشارەت بولىدۇ دېدۇق. دېگەندىن كېيىن ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ تەنىڭكى كاپنىڭ ھەرپىنى قوشىدىغان بولدۇق، ھانى قوشىدىغان بولدۇق. شۇنىڭ بىلەن بۇ 25 دانە بوپچۇ چىقىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇ 25 دانە زاكىدۇر، زاكۇننەگىچىلىك. ۋە زانىكەدۇر، زانىكۇننەگىچىلىك، شۇنىڭغا ئوخشاشتۇر قالغانلىرى. مەسىلەن، ئۇنىڭكى ھۇرۇپ خىتابنى قوشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، زاكە دەيمىز، شۇنداقمۇ ئەمدى؟ زاكە، زاكۇما، زاكۇم، زاكۇننە، زاكى، زاكۇننە. بۇ قانچە بولدى؟ بەش. زانىكە، زانىكۇما، زانىكۇم، زانىكى، زانىكۇننە. بۇ 10. ئاندىن كېيىن زانىكە بولدى. ئاندىن كېيىن ئۇلائىكە دەيلى ئەمدى. ئۇلائىكە، ئۇلائىكۇما، ئۇلائىكۇم، ئۇلائىكى، ئۇلائىكۇما، نېمە، كۇما يوق، ئۇلائىكۇننە. بۇ 15 بولغان بولىدۇ. 15 بولغان بولغاندىن كېيىن، مەسىلەن، تاكە. مۇئەننەسنىڭ تەسنىيىسى تاكى قالدى يا. تاكە، تاكۇما، تاكۇم، تاكى، تاكۇما، تاكۇننە. كۇمانى دەۋاتتۇق، يەنە بەش لەپزى شۇنىڭ بىلەن 20 بولغان بولدى يەنە. شۇنىڭ بىلەن تاكە، تاكۇما بولدى 25. زاكە، زاكۇما دېدۇق. مەسىلەن، زاكە، زانىكە. زانىكە دېدۇق. مانا زانىكە، زانىكۇما، زانىكۇم. مۇئەننەسنىڭ تەسنىيىسىچۇ. زانىكە، زانىكۇما، زانىكۇم، زانىكى، زانىكۇننە. شۇنىڭ بىلەن بۇ قانچە بولدى بۇ؟ 25 بولدى دەيدۇ. مەسىلەن، مۇزەككەرنىڭكى ۋاھىد، زاكە يا زا. تەنۋىننىڭ ھەرپىنى قوشتۇق، زاكە بولدى. بۇ بەش. ئاندىن كېيىن تەسنىيىسى بولغان بولدى، زانىكە. بۇ 10. ئاندىن كېيىن تاكە. بۇ 15. شۇنداقمۇ ئەمدى؟ تانىكە. تەسنىيە قانچە؟ ئۇ بەش. 20. ئۇلائىكە. شۇنىڭ بىلەن بۇ قانچە؟ بۇ بەش، 25چۇ بولىدۇ دەيدۇ. بىلگىل شۇنىكى جەزمەن زا. مانا يېقىن بىر نەرسە ئۈچۈندۇر. يەنى زا دېگەن بىر ئىسىم ئىشارەتتى بۇ. بۇ ئىسىم ئىشارەت ئەمدى ئىشارەت قىلغان ۋاقىتتا يىراق ئۇ يېقىن بولىدۇ-دە. بولغاندىن كېيىن زا دېگەن ئاشۇ مۇشارۇن ئىشارەت قىلغان ئادەمگە يېقىن بىر نەرسىگە ئىشارەت قىلماقچى بولسا، ئەرەب نېمىنى ئىشلىتىدۇ؟ زاكىنى. يەنى مۇشۇ دېگەن گەپ. يەنى ماۋۇ دېگەن گەپ. زانىكە بولسا يىراق ئۈچۈن. يەنى ئاشۇ مۇتەكەللىم بىلەن مۇشارۇن ئىلەيھى بولغان ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى يىراق يەر بولغان بولسا، مەسىلەن، ئۇيغۇر تىلىدا ئاشۇ دېگەندەك گەپ ئەمدى. زاكە بولغان بولسا نورمال. يەنى بەك يىراقمۇ ئەمەس، بەك يېقىن ئەمەس. ئەنە، ئەنە، ئەنە دېگەندەك. يەنى ئاشۇ دېگەندەك. يىراق بولسا يەنە ئاۋۇ دېگەندەك. مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. سەن بۇنىچۇ بىلىپ قوي. ئەسلى ۋازى مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ قويغانتى دەيدۇ ئەمدى.